بوہیریں ہمبل، انچو کہ تو زانے کہ ہا وہدی بزاں 80 سال پیسر کہ سید ہاشمی ءَ سیاہگ کہ بنگیج کو، اے دور و زمانگ ءَ بلوچی رسم الخط انگا کسا نہ دیتگ ات و اڈ نہ ات و واجہ ءَ وت اڈ کو۔ ہر راج ءِ زانتکاراں وتی سیاہگ رسم الخط وت پیم کتا۔ انچو کہ سید ءَ اڈ کتا، بلے ما بلوچ چہ آدگہ راج ءِ زانتکاراں چہ باز رند اے کار دست جتا۔ دریگتے کہ پیسرا دست بجتے، گڑا مرچی اے اڑ و جنجال گیشتگ اتاں کہ مرچی ہستاں۔ سید ہاشمی ءَ اے وہدی کہ چہ جا اے عین و غین گوشتی کہ اے عربی نام ءَ مئے گوشتی یا مدتی ءَ، داں ہمے کتاب ءَ انگا ہمے ہبر نبشتہ ایں، داں مدتی ءَ ہمے عربی نام، مئے نام عربی ءَ تازی نام ءَ ہمے داب ءَ بل تازی ءِ وڑا نبشتہ انت۔ بلے دیمترا اے نام ہم مٹ و بدل کنگ بباں، بزاں وتی سیاہگ ءَ تچکین ءَ بلوچی ئیگا نبشتہ کنگ بباں۔ نی تو گوشے کہ واجہ عابد آسکانی ءِ نام انگا عین ءِ گوما نبشتہ ایں۔ واجہ عابد آسکانی و سید ءِ دور یکیں دور، یک کمکے فرق ایں، یک کمکے رند ایں، بلے واجہ سید ہاشمی دیتگ و آ ہوں سید ہاشمی ءِ ہما دور ءِ گوما سیادی کن کہ سید ہاشمی ءَ ہمے گپ کتا بیتا کہ دیمترا اے نام مٹ و بدل باں۔ انی ہما نوکیں گام و نوکیں کلوہ کہ سید ءَ گوشتہ دیمترا اے بہ بی، اے چہ استاد عابد آسکانی ءَ رند نی ایدگہ پدریچ ءَ ہما سید ءِ ہبر گپتگ و ہمے بزاں بنگیج کتہ ہمے کار کہ ہرچ نامے بی شر، یا کہ دگہ چیزے بی، آ بلوچی سیاہگ ءَ نبشتہ کنگ بہ بی کہ سید ءِ وتی لوٹ و واہگ و واہش ہم ہمے بیتگ۔ و استاد عابد ءِ ہوں لوٹ و واہگ و واہش ہمشی۔ نی اگاں عین بی یا قاف بی، انچو کہ واجہ عیسیٰ ککسوچی ءَ گو، ہرچی بی ہمے سیاہگ ءَ کہ سید ءِ 25 آب آں، ہمیشانی گوما نبشتہ کنگ بنت، گیشینگ بنت۔ و اے ہبر گیشتا، و اے نوکیں ہبرے نہ، اے ہبر سرا باز گپ و ہبر بیتا۔ سید ہاشمی وتی جند ءِ گوشگیں کہ یک وہدے کئے اے کارا بایدیں بکنے و ببی۔ کہ ہنی ما بکنے نیکراہ مردما گڑینیت۔ پرچہ کہ کار نوکیں۔ نی استاد عابد آسکانی ہوں ہما سید ءِ عہد و زمانگ ءَ گوں بندوکیں و ہمائی ءِ رندگیری کنوکے۔ و استاد عابد ما درو رندگیری کنوکیں، بلے ہنی اے دور کہ سید ہاشمی وتی گوشگ ءِ حساب ءَ مردماں نوکیں پدریچ ءَ شروع کتا، بنگیج کتا کہ بلوچی ءِ آب 25 انت، 25 آباں نہ یکے گیش نہ یکے کم، و ہر چیزے بی ہمدا نبشتہ کنگ بایدیں بہ بی۔ اے گپ سید ہاشمی وتی کتاب ءَ نبشتہ انت و آئی ءَ وت گوشتہ کہ ہمے دابا بکنے۔ نی پمے ہاترا اے عینے بی یا فے بی یا غینے بی یا قافے بی یا صواد ضواد باں یا طوئے ضوئے باں یا ضال بی، اے ہرچے باں، اے نبشتہ کنگ نہ باں بلوچی سیاہگ ءِ توکا، پرچے کہ ایشانی یک لبزی ءَ بلوچی توکا مانا نی۔ انچیں آب، ہمے 12 آباں چہ یک لبزے، یک ہبرے نبشتہ کنگ بہ بی، گڑا آ عربی توکا مانے ہا، بلوچی توکا آئی ءَ ہچ مانا و بزانت نیست۔ سلامت بات ئے، اللہ مہر۔